بيوفا تون مون کي ڪنهن جي سهاري ڇڏي وئين. منهنجو پيار منهنجي محبت منهنجو عشق ڪيئن هڪ لحظي منجهه ڀلائي ڇڏيئي. اسان جا ته هر ڏک هر سک هر خوشي هر غم اوهان جي پوتي جي پلو ۾ ٻڌل هئا. پوء ڪيئن بيوفا ٿي پيار پلي وئين تون. سهڻ کان وڌيڪ ڏئي وئين سزا تون، وفادار هئين پوء ڪيئن بيوفا ٿين تون. پلي جي دل هيئي مون کي ڇڏين ها ٻڌائي، مٺا مور ماڻهو ڇڏيئي ڪيئن ڀلائي. اسان کي ته محبت وارو منظر اڃا ياد آهي، هٿ کڻي مٿي چوندو هئين. هاڻي باء باء، اڄ ڪيئن بي وفا ٿي پيار پلين وئين تون. اسان ته اوهان کي هر رات غم جي گوندر ۾ پڄري پڄري پڪاريون ٿا، پر اوهان الائي ڇو دل جا پڪا ٿي ويا آهيو. اسان کي ته هاڻي هر رات محرم ٿي لڳي، جيئڻ محشر مثل ٿو لڳي. پوء به هي اوهان جو طلبگار، شاعر ڏکايل صدام حسين پتافي اوهان کي دعا ٿو ڪري جت به هجو شل آباد هجو. هر روز نئين سج جيان اڀرندا رهو. مور جيان ٽلندا رهو، گلن جيان ٽڙندا رهو. اسان جي دعا اوهان جي مٿان هميشه ڇپر ڇانء ٿي بيهي. مولا علي اوهان کي سدا خوش رکي.